بأمة أحمد لا والذي فطر السماء ما هم بأمة خير خلق الله بادأ وانتهاء ما هم بأمة أحمد لا والذي فطر السماء ما هم بأمة خير خلق الله بادأ وانتهاء ما هم بأمة أحمد لا والذي فطر السماء ما هم بأمة خير خلق الله بادأ وانتهاء ما هم بأمة سيدي حاشا فليسوا الأكفياء ما هم بأمة من على الأفلاك قد ركز اللواء من حطم الأصنام من أرسى العدالة والإخاء. أمس هذا أو أذيع هذا الخطاب في 9 مساء على القناة الثالثة الإيرانية. و صدها کار دیگر که دولت انجام داده. آیا اینها دروغه؟ میگن دولت بیادبی میکنه. ما به کی بیادبی کردیم؟ کلام مولا امیرالمؤمنین اینه که اگر کسی دستاندازی به بیت المال کرد باید باش برخورد کنید، آبروشو ببرید. کسی زیاده خواهی کرد آبروشو ببرید. البته اجرای عدالت سخته، ما میدونیم. کسانی بودن در کنار پیامبر خدمت کردند، شمشیر زدن، در یک مقطعی خادم بودن، حتی مدال گرفتن، اما وقتی اجرای عدالت اومد میون با شمشیر در برابر عدالت ایستادن. طلحه و زبیر مشهورن در تاریخ. اینها پناه بردن به اشرافیت معاویه و مورد حمایت معاویه قرار گرفتند. بنابراین برخورد با آدم هایی که دست اندازی میکنن به بیت المال بی‌ادبی نیست. خدا شاهد است، من در مناظرات خیلی حرفها رو باید میزدم، فقط به خاطر اینکه شخصیت طرف مناظره آسیب میدید من اینها رو کنار گذاشتم. يعتقد أن الصحابة ارتدوا ويعلن هذا بكل جرأة أمام البشرية جمعاء، وهذا من الأدلة الكثيرة أن الشيعة اليوم وبخاصة في إيران ومن يتبعها في بعض بقاع العالم أن عقيدتهم مستمدة من عقيدة الأولين في قضية تحريف القرآن، في قضية إنكار السنة، في قضية ارتداد الصحابة. بالله عليكم أيها المسلمون، من سنة وشيعة ماذا بقي من الدين؟ قولوا لي بالله، حركوا عقولكم معشر الشيعة المكرمين، حركوا أفئدتكم بصائركم، قولوا لي بالله، قرآن محرف، إمام غائب، صحابة مرتدون، نبي مخطئ، وعندنا تسجيل لذلك يقول أخطأت يا رسول الله، أخطأت يا رسول الله، إذ أنك لم توصي وأنت تتحمل وزر هذه الأمة بكل شفاقة وجرأة وإجرام، يقول هذا في حق النبي صلى الله عليه وسلم. فلا قرآن احترموا ولا صحابة قدروا ولا سنة اعترفوا ولا برسول صلى الله عليه وسلم اطمأنوا له. ماذا بالله بقي؟ مسئولیتشون سنگین‌تر است. بنده در سخنرانی به یک حادثه تاریخی اشاره کردم، ماجرای جناب طلحه و زبیر. اونها کنار رسول خدا بودند، مجاهدت ها کردند، خدمات کردند، نشان افتخار گرفتند. جایگاه اونها در اون زمان محفوظ بود، خدماتشون ارزشمند بود، اما اینها انسان رو تا آخر عمر حفظ نمیکنه. بعضیا به من گفتن ذکر این نامها شائبه توهین داره. بنده قاطعانه رد میکنم، بنده قصدم توهین نیست. نقل یک حادثه تاریخی است و عبرت آموزی است، برای همه ما عبرت است. همه باید از تاریخ عبرت بگیریم. هر کس با هر سابقه ای از مرز عدالت خارج بشود در نقطه مقابل عدالت.
ما هم بأمة أحمد لا والذي فطر السماء، ما هم بأمة خير خلق الله بادئا وانتهاء. ما هم بأمة أحمد لا والذي فطر السماء، ما هم بأمة خير خلق الله بادئا وانتهاء. ما هم بأمة أحمد لا والذي فطر السماء، ما هم بأمة خير خلق الله بادئا وانتهاء. ما هم بأمة سيدي حاشا فليسوا الأكفياء، ما هم بأمة من على الأفلاك قد ركز اللواء. من حطم الأصنام، من أرسى العدالة والإخاء، من أسمع الدنيا حداء المجد فاشتعلت حدا، من قاد قافلة السلام وفجر الصحراء ماء، واستمطر التاريخ فانهمرت سحائبه ثرى، وغزا الظلام وجاء بالحق المنور حين جاء، لم يفقهوا بدرا ولا أمت ركائبهم حرا. وغزا الظلام وجاء بالحق المنور حين جاء، لم يفقهوا بدرا ولا أمت ركائبهم حرا. لم يقرأوا سعدا وسيف الله ما فهموا البراء، شيع وأحزاب تضل فلا ائتلاف ولا لقاء. هي أمة لكن ومعذرة لمن رفع الغطاء، هي أمة ويكاد يحسبها المصور موميا. إني أحار بهؤلاء أحار نهجا وانتماء، هذا إلى صنم يطيف به وذا عبد النساء. وهناك من ظن الرياء براعة فغلا رياء، والمال آلهة فقدسه وكان له الفداء. وهناك من ظن الرياء براعة فغلا رياء، والمال آلهة فقدسه